السلام عليكم اخوان. اخوان، اليوم الهواء عالي جدا، مرتفع، وانا قبل فترة طبعا نمت، صار قام يصير عالي وحار، كنت اغطي الزرع، غطيته، هذا من فوق وهذا من داير، لان الهواء يحرق الزرع اقوى من الشمس. صح الشمس تأثر، لا تأثر 50%، الهواء هم يأثر 50%. لازم تغطون الزرع مالكم، جدا مو زين. بس عندي انا زرعات برا، هاي بس صباريات متحملة هسه، حتى هاي شوكة المسيح انتهت.